الرحيم اللهم كن لوليك الحجة بن الحسن صلاتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا ومناصرا ومدريدا وإن حتى تسكنه رزقا تمن وتمتعه فيها طويلا يا رب صل على محمد وعلى محمد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي دعا ہے جتنے بیمار ہیں میں اللہ امام سجاد یہاں بیماریوں کے صدقے شفا کلی عطا فرما میں اللہ جتنے بے اولاد ہیں علی اصغر دی پیاز دا بس نری نا اولاد عطا فرما میں اللہ جتنے بے رزق ہیں چوہدا دے جوتی دے صدقے ڈھیر سارا رزق عطا فرما میں اللہ جتنے بے گناہ قیدی ہیں رضا دے باب دیاں قیدن دا بس تے قیدن جو رہا فرما میں اللہ مہربانی جواد حسین دی زندگی دراز فرما جواد حسین دے گھراں تے رحمتوں دا نزول عطا فرما گھر وچ دکھ تکلیف دور فرما کائے کمینے رزیل دا محتاج نہ بنا میرے اللہ تو رحیم ہے تو کریم ہے جتنے بھی سکھ دے نال میں حق اس میں سانو کربلا شام دا زوار بنا میرے اللہ ہن تک آمین اپنی مرضی دی آکھی ہے ہن میری مرضی دی آکھ سو کوشش کرو سو اپنے ہاتھاں نوں بلند کرے سو تے آمین ضرور آکھ سو میرے اللہ سارے بار میں امام دی خیر ہوے 18 بھراواں دی بہن بھراواں کو وسدا لکھے شبیر اکبر کو سہرا پاوے بیمار سنت پر دا پلو بدے میرے اللہ سیدن دے بیڑے بسن سیدن دے گھر خوشیاں آمین پہلی تے آخری دعا ہے بار میں آقا دا جل ظہور فرما سکس قابل بنا جو سبار اندی زیارت مشرف یا ہو سکی دعا مدی قبولیت وستے بابا سے بلند صلوات پڑھو وزیرا وہ آباد و سنتر مہمانا مہربانی اسے ذکر کرتا مکان ہوں تو فرانٹی تک نے سب میں سوار دے رہوں دے تو میں ذکر پال شروع کرا مہربانی بیمار بھی شفا وسدے پھر بھی بابا زی بلند سلوات پڑھوالا جڑی اس دنیا تو علی جن ولی جلال پڑھنے والے قبریں سمجھ گئے انہوں دی بخشش واسطے پھر بھی بابا سے بلند صلوات پڑھو اللہ بارہ قاضی عمل واسطے اسی صلوات پڑھو کے بارے میں دا ظہور ہو جاوے اللہم اللہ زندگی کے نراز فرما دے جو ٹائم ملے اس ٹائم وچ رضی اللہ دے میں سونی تے پیاری مجلس تے جو گئے اس بامہ سمجھے حق کی دعا کریں میں تمہاری آگے دعا کریں سنگی صلوات بابا زید اللہ اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سونی دعا ہے سلام سلام روح بس بولنا
شبیر اکبر کو سہرا پاوے بیمار سید اکبر کا پلو لگے یا رب بس جہان تے دل بار حسین حسین ستر اوکھیے ہاں جی ہاں ضرور کر سکتے حسین حسین دا اوکھا حالت زین تو اکبر حسین اوکھا حالت زین تو اکبر حسین جتنے ادار جتنے مات جتنے حسین دی مان مکان پڑے میں کدی منت کرے سانج دا کر ٹلا کر تو روند ٹر پیا کر رسے چروند ودا میں کوئی جو پوچھے کیوں روند ودے اکھ کر میں ہوں غریب کود روند آج دل آئیت بیڑا نہیں رنیا واہو سنا واہو سنا زندگی ہوئی الگار آدم تو گھن کے مصطفیٰ تاک جتنے نبی گزرین کہیں نبی دی اولاد نو امت تو کنے کیتا کئی سو سال بعد ایسا ایسا احترام کریں دیا دنیا تے ایک مصطفیٰ ہے دی اولاد نو امت اتنا مارا ہے دنیا تے ملک کوئی نہیں جتے کئی سید قبر نو بابا بابا پتھر دل دا میں زامری ہے پانچ پتر منی تک دھی ضرور ہوئی دھی قدر ویکھنی مجلس موکے گھر ونجے پتر جتنے پیار ہوئے پتر جنا کدے وے پتر حسن نال ویکھیا جدا دھی کو جنا کدے سے سر جھکا کے آسی بار میں کچھ جھڑ کدے میں تیرے گھر چوکھا رامنا سونی مکان پہ آدھی رہنی کریں میرے نال سفر کریں دھیا کی عزت کیتی کر تک جی دھیرا مت فقیر بوئے تے آوے رامت ماتمیا فقیر ایک روٹی لے کے ایک دعا کریں دیا وری بن جڑیاں ہر لکھ میں با دعا کریں دیا ایک جڑیا سہیلیا چوان باندھی رو رو کے آدھی بابا میرا غریب ہے حویلی بنا دیتی جا میری بر دیا لی جام پائی واہ بھائی واہ میں لوگ کر زندگی ہوں بہن کریں دا سفر کریں دا سفر تو آیا کر تبھی واسطے کوئی تحفہ گر کے آیا کر اللہ کا روز کا سہلیاں ترال کے پاس آج میرے باپ دے پتر ڈھیر مگر میں کو باپ ڈھیر پیار کریں دا ہے جدا کئی جاوے پتر چھوٹے آمن دیا بنیا ہویا دیا نو کپڑے پلا جگہ تیار ہو دامن
ਨਾਲ ਨਾ ਫਕਿਆ ਤਾ ਵੀਰ ਸਾਨੂੰ ਈਦ ਦੇ ਅਲਾ ਦਾ ਰੱਬੇ ਸਨੋ ਸੇ ਸੋਟਿਆ ਤੇ ਦਰ ਦੇ ਵਦੇ ਹੋ ਸਰਾ ਗੁੰਡੇ ਪਿਉ ਕੋਲੋ ਆਸ ਨਾ ਸਨ ਬਾਬਾ ਸਾਨੂੰ ਈਦ ਪੈਸੇ ਦੇ ਅਸ ਭੇਣੀ ਕੋਈ ਈਦ ਦੇ ਮਲ ਵੇਦੇ ਆਇਆ ਅਲਾ ਦਾ ਅੱਜ ਵੀ ਚੰਗੇ ਫਿਰਾ ਆ ਭੇੜਾ ਤੂੰ ਪੁੱਛਣ ਵੇਂਦੇ ਜਸਦੀ ਭੇੜ ਵਸਦੀ ਕੀਏ ਪਈ ਆਇਆ ਜਦੋਂ ਧੀਆਂ ਕਫਨ ਸਮਝਿਆ ਮੱਥਾ ਮੇਰੇ ਬਾਤ ਕੋ ਫਿਰਾ ਚੰਗਾ ਨਾ ਸਮਝਿਆ ਅਲਾ ਦਾਰੋ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਐ ਸ਼ਾਮ ਦਾ ਬਲਾਵੇ ਫਿਰਾ ਸਜਾ ਦੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਕੁਝ ਮੰਗਾ ਅਰੇ ਮੈਂ ਕੁਝ ਨਹੀਂ
اللہ دے نام بولن ہے کیونکہ اللہ تعالی نے قوم شیعہ کو بہت بڑی نعمت عطا کیتی ہے. تھوڑا تھوڑا لا کے نال بولے کرو. اللہ تعالی نے قوم شیعہ کو بہت بڑی نعمت عطا کیتی ہے. آپ دیکھ نعمت دسی رہی ہیں کیونکہ اللہ تعالی نے قوم شیعہ کو تیرا رجب کو کعبے دے عین سینٹر دے وچ علی جیسا معصوم امام عطا کیتا ہے. اللہ دے نام آواز بلند چ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یعنی دے ہاتھ بلند کر کے غدیری نعرہ حیدری حسینیت سکھ دو. اس نعرے دی بڑی اہم ضرورت ہے. حسینیت یزیدیت اہل بیت دشمن دل لعنت پاک بی بی سیدہ دشمن دل لعنت صلوات ہی کپڑوں تے آواز بلند پر اتان دو جڑے 14 کو پسند ہوندے جی میں نماز نیت دے محتاج ہے میں ذکر ال بیت بھی نیت دا محتاج ہے تو جو ہے میرے پاس. تے ایک بندہ سر چھویں امام دے کولوں آیا ارے مولا دعا کرو کہ اللہ مجھے جنت میں جانے دے. بولو اللہ مجھے جنت میں جانے دے. سر چھویں امام مسکرا کے پیا فرمیندے جنت میں تم ہو دعا کرو وہاں سے نکالے نہ جاؤ. جنت میں تم ہو دعا کرو وہاں سے نکالے نہ جاؤ. بندہ حکیران پریشان ہو گیا دے مولا وہ کون سی جنت ہے جس میں میں رہ رہا ہوں. سر چھویں امام مسکرا کے پیا فرمیندے جس جنت میں تم رہ رہے ہو اس جنت کا نام ولایت علی ہے. مشکل خوشحالی بس دے رہا ہو آباد ہو سے چار سترا پڑھنا چاہتا مشورہ ڈیما چاہ چھوٹا جی ہاں ادا پیا سدھے رات چکا را سے سدھے رات یہ چار سترا پڑھ کے میں چہرے دیکھ رہا سر میں کتنا پڑھنے تھے کتنا نہیں پڑھنا. ادا پیا سدھے رات چکا را سے جڑے غازی دے مرید بیٹھے ہوئے توجہ میرے پاس ہوئے سدھے رات چکا را سے بہت دے راہ وچ بھکھا را سے غازی پاک دا علم لواچا ساری زندگی سکھا را سے. علی دی گلی دے وچ کھڑا اقبال میرا اے روبائی بہو ہی پیارے میں پڑی سارے بکھر دے شہر صدر باسکر بلائی اللہ انہاں دی زندگی دا راز فرمائے 6-17 لکھیاں مینوں پسند آئیاں میں جتھے جتھے پڑھیاں بڑی دعاواں ملیاں بڑی دادا ملیاں تے ایتھے میرا پہلا چانس تے مجمع نہ بولے تے وعدہ میں کو بکھر دے میں تے وعدہ دکھ لگس نے سمجھ رہے نہ میرے علی دی گلی دے وچ کھڑا ہے. ایتھا تساں میرے تے سوال کر سکدے ظفر باس کون کھڑے تے کتھا کھڑے علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے. علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے خدا دا جلوہ جے دیکھنا ہے علم دی تھلی دے وچ کھڑا ہے. خدا دا جلوہ جے دیکھنا ہے علم دی تھلی دے وچ کھڑا ہے. جو کو پتہ ہے کہ رزق اللہ دے تقسیم میں دا مولا علی علیہ السلام کہیں دے بولے شیو جو کو مان نہ دے علی پڑھ کے دودھ پلائے بات پیا دا علی دی گلی دے وچ کھڑا ہے اے دل تسلی دے وچ کھڑا ہے خدا دا جلوہ جے دیکھنا ہے علم دی تھلی دے وچ کھڑا ہے جہاں سارے دا رزق سب دا علی دی تھلی دے وچ کھڑا ہے. گھر سن لگ سی اللہ ملوا ہر سن لگ
لشکر نجف دا شاہ گھر سنا لگ سیا اللہ ملوا جو میرے پاس ہے نا ادبی غموں کی بھیڑ میں رستہ بنا کے چلتا ہوں عباس کا نوکر ہوں میں سر اٹھا کے چلتا ہوں شیر سنان والیاں حلالیاں دے ہاتھ جاوینا بندے سوال کرینا جو اس اللہ پاک جو لبدا کیا ہے اس اللہ میں جو لبدا کیا ہے میں اس بندے نو پیا دا تو پرے ودیا میرے قریبا پیا تنو میرے سنجی اس اللہ میں جو لبدا کیا ہے بندے سوال کی تا للا کیمرا کیمرا پھیلے میں شیر پڑھنا جو نموالیاں حلالیاں دے ہاتھ جاوینا اللہ تعالی بندے سوال کی تا اس اللہ میں جو لبدا کیا ہے تمہیں کو جواب پھیلنا سلام کروں کئی بندہ کو برداشت نہیں ہوتا جو ہے نا کوٹھی دے علم برداشت نہیں ہوتا اس بندے نے میں گل پیا کرنا تو کوٹھی دے علم برداشت نہیں کرنا تے رب جانے ہوں میں کیویں برداشت کرے جہاں بھائی مولوی اگلا شہر اس میں بہت بڑا شہر ہے اس شہر نہیں ببر شہر ہے جے میں تھوڑے جھولے کے پہنا ایک کے بھائی لکڑی چھوٹی تو جو ہے نا چھوٹی سمجھتے ہیں نا چھوٹی لکڑی تے ہی کہے کپڑا اے بن گیا اللہ تے بندے سوال کرے نے کہ کتے جڑا ہے ہاتھ ہے او جو ہے نا اوتے پنجا ہے اے ہاتھ ایندا کیڑا کم ہے تے میں کو جواب پھیرنا غازی جائے پنجا دا مبارا دا بھرے دا ہے سارا تے مخالف اللہ نہ تو کرے دا ہے رل کے رات ہے دریئے مسکرا کے
سجا سجا کے تاک بدرن او حلالی سجاوے تاہت دار نئے چند دل بچے آلے دے اے بلا کوئی نئے حلالی او حلالی حلالی او حلالی سجاوے شیر سناما موالی آمد فکر نہیں بھائے میں کو جلہ بانی ٹائم آکے میں اپڑنا ہے اگر میرے ٹائم باقی ہے اللہ زندگیہ در آج فرماوے شیر سناما موالی آمد حلالی آمد ہاتھ رجا میں کوئی تشریح نہ کرنا کوئی بزاعت نہ کرنا پڑا لی کمیج میں میرے سامنے ہوئے تمہیں تشریح کرنا میری اپنی کمزوری ہے علی کا دشمن گل کرنے تنہا بھائی چیند دل بچھے علی بابا آمد بھائی بٹی پڑھ دران دیان پہلے چودہ کمان واتا حاجت وان پہلے چودہ کمان واتا حاجت وان میرے مولا دا فرمان ہے جب مومنہ دی نماز میں علیہ مومنہ دا حج میں علیہ مومنہ دی زکاة میں علیہ اس دن امر بدر شہر میں تیرے جھولی پیا پینا لوکا دیا کرنج دعا کرنی ہاں بھائی تو جو ہر سال کا جگار حلال
ਕਮੀਨਾ